بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وحينك بالله بآيات اللباطن يصدح إلى آيات الصدن يصدح سورة برة درس جهرة الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله كوا مؤمنين تا أودلقا اللمي ألا درس جهروا ذي dagaalamay fi sabilillahi bi amwalihim anfusihim ma'lamu darajatan 'inda Allah wa ulaika humul faizun yubashshiruhum rabbuhum bi rahmatin minhu rabbigood wuxuu ugu bishaaray raxmad xaqiisa ka ahatay iyo ridwaani sadaha iyo jannatin lahum fiha na'imun muqim khalidina fiha abada inna Allah 'indahu ajrun 'adheem ya ayyuhalladhina amanu dadka mu'mininta ah لا تتخذوها كيلا لنا آباءكم أبيوهن يو إخوانكم ولالهن أولياء صاحبها كيلا لنا إن استحبوا الكفر قال لماذا هديت إعلاذان ويكدورتان على الإيمان إيمانك ومن يتولهم كوا كوي كيش كوا قال لماذا دورت كوي كيش صاحبه ومنكم إذنك إذنك مده فأولئك كواسهم الظالمون كوا الظالمين وين آية دواء عام لكن وحي تلماميس qoladii hijrootay makka ka hijrootay ya dad fara badan arruurtoodii ya yidi xageed nooga tagay aabo dad badan baa idii walaalkood xageed nooga tagay dad badan baa u dabcay oo hijradii ka haray oo meeshii ku haray marka kuwa walaalahood iyo qaraabadoodi ka doortay hijrada waa kuwa way ku laga hadlayaa ya ayyuhalladina amanu midda kale dadka islaamka adaarul islaamka ya wadanu ah haday suura galo tahay intu daarul gaal ka tago daaru islaam galo war sax waa la raba ya ayyuhalladhina amanu dadka mu'mininta ah la tattakhiduha kayalanina aba'akum abayawgin yaw ikhwanakum walalihin awliyaa saahibaha kayalanina oo hala joogina in istahabu haday doortaan oo jeclaadaan istahabada sawaha ficil kale macnihiisa la dhaxgaliyay in istahabu haday doortaan oo jeclaadaan al-kufra gaalimo cala iimaani ka doortaan kuma yitawallahum qofki ka wali digta ka saaxiib digta dadka iyaga ee gaalimada doortay oo minkum idinka idin kamidhi faulaika kuwa shumul zalimun kuwa gardaran way qul waxaad ku tiraa baalayda nabiga ilaah maxamedo in kaana hadii ay yihiin aabaakum abayogin iyo wa abnaakum ashurtiina oo wiilashu kamidhiin wa ikhwanukum walaalihin وأزواجكم حاسسكين وعشيرتكم قرابدين يو أموال حوله اقترفتمها أتشقيستين يو تجارة قناعسي تخشون أتكب قيسان كسادها سير جب كذا أما قيمة دع هذا يو مساكن قريه ترضونها أطرال لكتهين أحبه دي اللوغة جعيل بذنيا إليكم حقين من الله ورسوله يو جهاد دقال في سبيله ألا درت الله دقالمه فتربصوا سوغا وحي سوغا حتى ياتي الله الى الا لا يماد بامره وهو قبلها مامركي والله الا لا يهدي مهنونيه القوم الفاسقين قول الفاسقين تا وايسلا ايات داهره او ايات داهره وا ددكي كو هاداي اي مكه كو هاداي اي عرورتودي كا ايمان واي ولالهودي قرابادود كا ايمان واي غنعسغودي كا ايمان واي اي خولهي marka intaas oo dhanba waxa la rabay intay dhulka ku dhuftaan inay alla dadsi u soo hijroodaan baa la sameeyay qul waxaad ku tiraa in kaana hadii ay yihiin aabaakum abayogin iyo wa abnaakum asurtiin iyo ikhwanukum walaalihin wa azwaajukum haasaskin wa ashiratukum qaraabadin iyo wa amwaalun xoolo iqtaraftumuha aad shaqaysateen iyo tijaaratun ganacsi takhshawna aad ka baqaysaan kasaadaha sicir jab keeda iyo wa masaakinu guriyo tardawnaha asali ka tihiin oo idan ka tii kadeen ahabba kuwi looga jecel yahay ilaykum xaqiina min allah iyo rasuulihi iyo jihadin dagaal fi sabilihi loo dagaal hadaad inta ka jecelsiin fatarba shushuga wax yar shuga hatta yati allah ila oo alla la yimaado bi amrihi amarkiisa la yimaado wallahu alla subhanahu wa ta'ala la yahdi mahanuniyo alqawma qawm alfasiqin oo fasiqin amarkii alla uu la yimido waxa dhacday badar baa dhacay
فتح مكة دعدي او دنبينتي امركي وي يمد وقال له قولها وايمانيا الله وحده لقد نصركم الله الا وايدين غرغاري في موادنا ميلو كثيره او فربدان ايو يوم حنين غار اهان مالنتي حنين اذ وقت اعجبتكم اي ان جاب جلسي كثرتكم بدنيديسي فلم تغني اذن كما ديقن عنكم حقنا شيئا شينا وضاقت حائري لينتي عليكم دشين الارض للكي بما رحبت انت واسعه هيتكدب ثم وليتم واجهتتين مدبرين حالا جهتتين الله سبحانه وتعالى وحليه ميلا بضن بو الله اذن كو غرغاري مالنتي حنين سيغار مركي اد اسلا يابتين حنين وحي اهيد markii nabiga ilaah muhammad makkah la qabsaday 10 kun bay ahaayeen 2 kun waxay kaga beereen makkah qabaail kale oo meelaha ka dhadhowaa reerbaadiyaha degan oo aadaabahana way faaceen markii intuna wali nabigu bixin ba reeha waazin oo nin la yiraahdo malik bin auf iyo rebani thaqif iyo qabaailkii dulka degana rebani bakar kuwii nabigu ku dhex noogay yaa is urursaday waxay yihiin waanu ku duuleyna bil matal reeha waazin xoolihi yaaruurti yaweenki bi kulli soo kaxay oo ninki boqorka ah soo kaxay wuxuu yiri haday kuwan inala socdaa si fiican yaanu dagaalamayn markaas uu nabigu iyagoo dhowr iyo 10 kun ayuu ku baxay markaas ay waxay raahdeen wala maanta inaan yari liinooga adkaanin wax kale liinooga adkaadaba qoladii markii hore awdaas ba isku urursadeen kadibna xunay oo nabigu ku soo aadan yahay iyo habeenimo gale salaadii subax markii waagu bariyay oo saxaabadu xunayn ku dhaadheer ya weerar lagu soo qaaday agaha wax laga day wixii la dilimay wixii kale aad baa loo cararay nabigii baa soo haray iyo dad u xogay ah waxa ku soo haray Abbas bin Abdul Muttalib oo adeerkii ah iyo Haris bin Nawfal bin Abdul Muttalib oo adeerkii Abu Bakar Siddiq oo dad aan badnayd baa ku soo haray nabigu markaa baqashiisii buu fuushan yahay أنا النبي لا كذب أنا ابن عبد المطلب لي حق عدوك أسير صعدة عباس لنا عميدك سوهايا بقشي نو حارسنا حق بيدي سوهايا وحيليه باشو يا نبادين عباس عد ديرا وعد وينابو لبرب الدواق يا أهل الشجرة يا أهل الصمرة جيت قرعوها مالنتي حديبية جيت كلقوب الأينين عررين لا يسكر دار صدين markaasuu markii dambe ya ahla albaqara ya ahla albaqara dadkii baqara ku soo dagtay markaa sidii loo gadooday ba mar kaliya ya la isii mid wa maadintu nabiga ilaa ana nabiga ilaa kadi ana ibn abd almutalib allahumma anjizi bima wa'adtani wa hawaya ilayya ya ibadallah nabigu xaq cadagu u sii socda mar kaliya la isii mid weerar baa lagu qaaday qoladii reeha waasin gabi ahaanba dad iyo dunyo waxay hayeen waa laga qabsaday kulli waa laga qabsaday markii laga qabsaday oo riyaha waasi sida u jabeen oo jabanayaha beel la joogo oo la qaybiyay qaniimadii la qaybiyay oo dad fara badan oo dulqa u quraysh oo nabiga xoolo badan siiyay oo ansaar soo ay nabiga waa sidee yidhaahdeen markii dambe uu qanciyay iyay qoladii feeha waasin qayb badan baa muslimi oo ninki madaxda kamid yahay nabiga u yimaadeen يا رسول الله وعروتي يحوله النوع اللي بيد هذا وحيد وحي أنا جاي في عبد المطلب حيان وان يدين علين ذات كانوا وباق إن لي علي والله يا لي فروحي إشكو أتكي أنا ما قدو خصيني شو علي بقول مرك حوله يا عروت مد دور تلوير عروت أنا دور بيد هذا حنين مال الفاسع وفتح مكة دبده هذه صنفر بيهيد مكة وحال فرتي رمضان todobii iyo tobanka Ramadaan baa la weeraray soo furtay ba iyagana hayd xunay sidaas lagu qabsaday waa maalinta marka laqad nasarakumullah alla wa idin gargaaray fi mawaadina meelo kaseeratin badan iyo wayowma xunayni si gaar ah maalintii xunay id waqti aajabadkum ay idin yaab galisay kasratukum badnidisi oo tiraheen wax maanta inay hor joogsan kara ma jiro falam tuqni idin kama deeqin عنكم حقنا شيئا شيئا فربدني دي سي فلم تغني وافره وضاقت ويعليلينتي عليكم دوشين الأرض أدد عليلينتي بما رحبت بعد ما رحبت انتي واسعة يتكذب إلا نعبسيذ مركة اعتماد للكو لما عليلكو قلنا حقا ما عدو باكرة حقا ما وحباكرة للكو بعليل بكو قلنا
ثم وليتم واجيتتين مركي اللي سو ويرري مدبرين حالات جيتتين عقاد وحق ديده نبي قاعد كيسو مركي دمد اللي يسغو يمد. ثم انزل الله الا وحسو دجيه سكينته حس الكيسي يعني عبس الان بو كان على رسول بكدجي وعلى المؤمنين وانزل وحسو دجيه جنودا عل لم تروها ايدكم ايدانا وعذبوا عذابي الذين كفروا قالوا بي عقاب كل عليهم ملائكتي يدينكي يعشقوا درمضيه وحالا وحي هيستين والاقا قاس وذلك سيداسنا جزاء الكافرين وقال ذا بالكيد نبي الله محمد مركو دواقي وعباس دواقي يا كل ليس وذجمت عبسيدين الددك ويكب هذا إلهي باسكينه وعبس الآن يحصل إيه وحوي فرحد وي رسولك يا مؤمنين بوالغو سودتي ملائكة إذا أركينين والسودتي لاينا يسقل هذا الدبادة كقليس وهي أركين داد إريوني ووحيهين عين قراني مركا كوة العذاب كل شيء عذاب في آخر ماها إقابة اللينا يجي لعن الله دعي وعذاب وين أبال كود بالمرية. ثم أنزل الله ألا ودجي سكينة وحس الكيسي على رسوله بكسود دجي يو على المؤمنين المؤمنين تي وعبس الآن سكينة وحس لي الدقنان وأنزل وسود دجي جنودا علل لم تروها إذا نركين وعذبوا عذاب الله الذين كفروا قالوا بي قعنت إنه ألا كو عذابي وذلك عقاب تاسنا جزاء الكافرين وقال هذا أبا الكافر. ثم يتوب الله الله كالتوبة أقبل من بعد ذلك أنت أكذب على ما يشاء قفه دونه والله الله نغفور كالدافوي رحمنا نحريسا كو الله كالتوبة أقبل وكو أن شيء إنه مركي هوشي لوك لفوت قابي حوله لقيبية يقول هذه قيب ويينو كمده مسلم صور نقطة oo Allah toobada waafajiyay way soo ergeeyeen dadka oo dhanba loo wada celiyay kulli sidoo u dhana yaa loo celiyay xoolahi laakiin looma celinay suma yatubu Allahu waasida wa qolada soo muslimtay ee laga tooba aqbalay suma yatubu Allahu Allahu ka tooba aqbalay min baad dhalka inta ka dib ala ma yashaa qofku doono wallahu allana ghafurun ka dhaafa way rahimun xariiso dadka gaalada ahay dagaalka la galay nabiga markay tooba keenan الله كرّف يا أيها الذين آمنوا مؤمنين تي إنما المشركون مشركون نجس نجاسوي فلا يغربوا يعني أدوان المسجد الحرام مسجد كحرمة له بعد عامهم سنة كان كذب هذا أكنا ويخفتم هذات كبغضان عائلة عيدن ما هذات كبغضان فسوف يغنيكم الله ألو إذن غني يلدنا من فضله فزق جسمالو إذن ككينبا إن شاء هدو الدونة إن الله ألا عليم كأقوي حكيم أفلسا وحالي المشركين توا نجيس بالي نجاس نمدا علماء ويسكوية الخلافين قل يا وحيد إن جسد كوزا نجاس قل يا وحيد إله إن صحابة كمده هدات سلانة ويسدي باكاجبه لكن وحالي سكوية عسين نجاس نمدا وذو حق عقيدة ذوي ما دام عقيدة ذو نجاس تهي oo nijaasana in iska ilaalinayna masjidka ina galaan ma sanadka waa sanadkii lagu dhawaaqay la yiri yeyna imani sanadka ka dib nin gaal hayoona imani way marka waa nijaas oo aqoodadooda xun ah uma cunamaan inay masjidka soo galaan ama gacanta ku hayaan ka ilaaliyaalay hadaad cayid ka cabsataan waxa way cayid hadaad ka cabsataan ee leen qoladan gaalada ee loo diiday xaramka ganacsi bay keen jireeno waxba iibsan jireeno waa way suuq weyn ba furmi jiray inta xarabka la joogo marka ay qoladii waxay dhigi karaan quraysh ahay xageenu ganacsi iyo alaab ka helayna faydahi kara ya ayyuhalladina amanu mu'minin tiyay innamal mushrikuuna mushrikuuntu najasun nijas way aqeedadooda nijas fala yaqrabu yani u dhawaanin almasjid alharama masjidka xurmada leh ba'da aamihim sanad koodan kadib hada ay kana وإن خفتم هداك بغضان عائلة عيد ما هداك بغضان وقال هذا لو ديدي مسجدك إيه قناعسي قاعد كوكبتين عيد هداك بغضان فسوف يغنيكم الله ألا وإذن غني يلدنا من فضله ما لك لا إلا إذن كفر من دونا وجزية دي باب اللوحة لألي إني إيرو كتابك جزية كقاتان إن شاء هدو الدونوين مالك إن شاء هذا سؤال وحي الله سبحانه وتعالى فضل جيسة وصينا يا مؤمنين إن الله ألا عليمك أقوي حكيم أو فلسا قاتلوا الله دقالما الذين كوا لا يؤمنون أنفرمين بالله ألا أنفرمين
ولا باليوم الآخر ما لنت قيامنا عن رمينين ولا يحرمون أن حرام يلينين ما حرم الله الله حرام يلين وحي الله حرام كدق يجو حرام أهان وما استعمال يانه وبنائه ورسوله رسول كيسو حرام يلين ولا يدينون كدين دقن ما يقرق من ما يان دين الحق الدين تلبت أهيد كواسو من الذين كوي كمد أوتو لسيي الكتاب كتابك لسيي حتى يعدو الجزية إلى جبرك بحيان عن يد قعنتك بحيان ويو قعنت وذا كديبان أما عن يد حوق أي كديبان والله قاد حوق وهم يبون صاغرون أي دليسين الله سبحانه وتعالى وآيدي وقوه الرئيسين وإهل كتابك إلا لدك على ما آيدنا بركة مشركين توا حتى يقولوا لا إله إلا الله يقدك على القوم لكن كون إهل كتابك حتى يعدو الجزية دي جبرك أقلادان والله بحيني هذا واحد جبر لقى قاضي ما هينه علماء بدن بقى وحيلهين إهل كتابك هو لقى قاضي مجوز سنة هو لقى قاضي هذا هو حل يذكر عسينه إهل كتابك إن جبر لقى قاضي صعب عاد يقاس وكل دت بقى الكتاب بهيسان وحل يذكر عسينه يهودي النصارى إن لقى قاضي جبر جبر كانوا مرب أنت إمامك حديدة وين مرب أنت إمامك حديدة وين نفرك أنت هبحيه أنت هبحيه بيرها أنت هكبحيه سدا سكلي قاتلوا للدقالما الذين كوا لا يؤمنون عن رمين بالله الله ولا باليوم الآخر ما لنت قياما عن رمين ولا يحرمون أن حرام يلين ما حرم الله ورسوله اللي رسولك وحي حرام يلين معناها حرام نمو أولادق من مهيان حلال بيكا دكتير ولا يدينون كالدين ديغان مهيان معناها كل دق من مهيان دينهان دين الحق الدين في دفتاهين كواسو من الذين كوي هريس بيانو تاهين كواسو من الذين كوي كميدا أوتو الكتاب كتاب كلاسيي حتى يعدو الجزية إلى أي جبر كبعيان عن يد قعنت كالديبان يكو تفسير باساس حتى يعدو الجزية عن يد حوق حق أي كالديبان وحوق لك قاضوا ويعبسي كالديبان وهم يقول صاغرون أي دوليسنهم وقاده لليهود يهودي وحيتري عزير ابن الله عزير وإني الله وقالت النصارى نصارى نوحيتني المسيح مسيح ابن الله وي. ذلك هذا الكاسي قولهم هذا الكوذي بأفواههم أفكى باركيس أي كيد هذين يداهقون وحي شبهان قول الذين كي قولك هذا كفروا قالوا من قبل هر وملائكته وقبل إلهيين قاتلهم الله الله لعنظه أن يفكون سيدي حق اللوغ اللي حيبون الله سبحانه وتعالى كوا قال ذا وحيينهن الملائكة بنات الله مركا labada shubhe ee labadan masiix isaga waa la garameeshi waxan ka keeneeno wiil mar haduu aabal aan dhashay ruuxun minhuna la yidhi adalkaas yaa dagay ruuxun minhu allah baa dhalay bayni waa wiil in ilaahay bayni masaradu ku qabsan qol waa ilaah lafti bayleeyin qolana waa in ilaahay qolana uqnumu thalatha ilaahu waa saddex hadana waa mid kaliya ee qolana leeyin aduu hadalkooda meesha yaala waxa weeye uzeyr waa in ilaahay ciisana weyn uzeyr waxay ka qaadanayaan baalayd yahuudda markay la soo weeraray oo dhibaato badan ku dhacday iyo culimadii kitaabkii nusqada ahaa iyo saxa ahaa iyo meel ku qariye uzeyr yaa in badan ooyeyo in badan ooyeyo muddo isaga ooyeya yaa wax u yimid oo waxba la hadlay ta gabadh buu u yimid ooyeysa waxa loo ooyibay tiro qabri bay agtaagnay tii waxaan u ooyibuu dhibaatada lagu dhacday markaasay tiro wadi ilaahay ka yaabo ooyinta iska dah waxba qaban karin ma isidii hadu waxba u yimid baa la leeyahay waxa la yidhaahdaa meesha tag oo ninka odagii wuxuu ku yimid wuxuu afka kuugu riday cun wax un buu afka ugu riday markaas xaqii baa la fahamsiyay tawreed buu bakorka ka hayaaba sida haddii iyagu leeyihiin waa shubhada tawreed buu bakorka ka haya markaas uu tawreed gacantiisa ku qoray tii xaqiiqada ahay culimadii kitaabkii qadiseen waa la keenay oo is waafaqeen halkaasii waa in ilaahay kale yihiin adu taasi waa qisa وهم بيوتها عن وإن إلهي بيلي الله وحليه وقالت اليهود يهود وحيتني عزير ابن الله وتوين سيهاي وحقراء كلاتي عزير ابن الله عزير ابن الله وانت وين لعين ماشى وحينوتها عزير ابن الله نونتها لتوين توينتها لحركين وويل إلهي وقالت النصارى نصارى نوحي لهدين المسيح مسيح ابن الله وين ذلك هذا الكاسي قولهم هذا الكودي بأفواههم أفكا إكيلا وأفكا باركيس
يداهون وحي شبهان وأجهين قول الذين كي قال كذا كفروا قالوا من قبله رأوا قالوا بي إيه هذا الكيري وحوي ومشركين تيتري الملائكة بنات الله إلهي بكل وضع نسبيين قاتلهم الله الله اللعنة الناس ديبا يوفكون اللوليحيين قاتلها داد قرآن كو أركتو انت بدو حلو استعمال اللعنة قتل الخراصون أوكالي اتخذوا حكايشين أهل كتاب في أحبارهم علماء ذو احتقان يورهبانهم كوة عبادة أقعي أرباب الربي يالبي كيشين من دون الله ألا غيره والمسيح ابن مريم المسيحي إلا مريم هذا هانا ربي بيكالكتين وما أمروا لمن أمر إلا ليعبدوا إلي عابدان مويا إله واحدا إله كليا لا إله إلا حق لقوا عابدا مجر إلا هو ألا مويا سبحانه ألا وكان زهان يهي أما يشركون وحي بربر نقيان علماء ذو كوي كنيسة لها كتير عبادة أقعي يكوي علماء هاي أحبارتها يخبي يالكردكتين وحوي نك اللي يلاهدو عد بن حاتم وربني طيية يا عرري مركي النبي قوار كيسة أو مغلي نساري بونا هانو نسارو بي شام بوتكي ولاش يرهير كودي أردن يا لقبتي نبي قو اسكت سيداي ولاش بافرينو فرطوتين ورنيو كاليو إسلام كقال إسلام أصنطة كوكبة سليم يؤي من نبيك هذا هو الشيخ كيستين آياتنا النبي أقرأ يوم مغلي اتخذوا أحبارهم وقال يا رسول الله ما أين عابد الشيرين ويدب السعودين وقال سوير وحي حلاليان سوكم الرائع الشيرين وحي حراميان سوكم الرائع الشيرين تلك عبادته وقال مثلا السيدة إنوكو سيسو نوى ذاته علموه أقول لي وحيابا إساقو فكرة يودتشيي هذا ذاتك أحلالي أحرامي وخطر هذا هو هذا ويتاقنت نمبا طريقة قارة انتو سميستي يودتك وحسو أبابلو وحاها اللقو دقموين وخطر وين مركا قفكا سا وبادل آت كرع دو دينهان بادل آت كرع دو أرهنت قوني دو وادا شقين تقلم معها دينهان آت بادل كرع دو واد عابدك ربي بادك يالك ولو أفكا يادن ربي بادي تاهي بردهين marka waxa wanaagsan dadka culimada ah inay si fiican isu ilaaliyaan dad weynuhuna wixii aqiida ah inay weydiiyaan daliilka inay weydiiyaan horta wixii aqiida ah wixii ahkaamta kala ana wayna daliil weydiiyaan iyada lafteeda oo ayna sida ku raacin wayna daliil ka sheegan way marka wadaadada khatarkaas haysato dadka sharci gooni ah yeyna u sameeyne oo si aan sabiya ayna u noqonin اتخذوا حكايشين أحبارهم علماتي واحتقيني يوربانهم كوا وحقونيني كنيسة لها قلي أربابا ربيال من دون الله ألا شو كديس والمسيح ابن مريمنا ربي بيكايشين ووحي أوحل عليانا ويكون راعين وحي كحراميانا ويكون راعين لماذا نباد مسألة وشيقي وكلهم هبل باد كعلم بادنطا ونهبل كمان علم بانيها دي مسألة أنه حق معها يا حق واسمع ما ينداء أنو شيخ بالبان الصعداي الله أكبر وما أمروا لمن أمر إلا ليعبدوا إني عابدان ويا إله واحدا ألك لي لا إله إلا حق لقوا عابدا مجر إلا هو الله مويا سبحانه ألا ونزهن يهي ووفن يهي عما يشركون وحي كشر قيليا بس لا عجيب إنو برارتينو أسماء اللدتك قلعية الله سبحانه وتعالى markii sifatu kamaal lagu sifaynayo waa tafsiil rahman rahim malik qaa kulli dabada laga gali markii la hufayo la najahayna waa la duuduubi marka qolada mu'tazilada sida bedelkeed asmaadi si alla waxba kaba jiraan bay tir waanu nazihina way yiraahdeen ila ma dheer ma gaabna meel lama joogo meel walba uu jooga sidaas way yey yiraahdeen waa mesela khatar mesaladaas yuriiduna waxay doonayaan قالوا يا مشركين تو انتي اسو تاغين ان يطفئوا اني دميان بختيا نور الله الا نوركيس بافواههم افكود اي دعايت كفوا دميان ويا بالله الا نو ديدي الا ان يتم انو تام يلمي نوره نوركو وا دينتا لا شيغي ولو كره الكافرون قالوا ذهب النعان وحي ربا بو الا يدي افكودا اني نوركو كو دميان وا دعايته هذا نين دعاء داعيها انو ايمانو حق انو شيغي ولا دعايدين وبسيطة
riwaab ree hebele meel hebulu ba kayimid halkaasay daacwada ku joog waa sidana kala war xamood ibn leefuga inaga ma jirta sheekh afka lagu dacaydeenaya diinta islaamka iyo culimada lagu dacaydeenaya meel fuga inaga ma jirta marka qoladani waxay rabaan inay nabiga iyo diinta dacaydeeyaan wan waa saahir waa kada waxaas ay shubayaan yuriiduna waxay doonayaan an yutfi oo inay damiyaan baxtiyaan nurallahi alla nurkiisa بأفواههم أفكار قدميان دعاية يضاد قدميان ويأبى الله ألا نود دي إلا أن يتم النور هو نور كيسين وكامل يلمه ودين تيسر ما يصير أنته النبي الله محمد وشوقه يا جزيرة العرب سير كي كده ماذا ولو كره الكافرون قال ذهب النعان نبي قوها كيري دين تنو حيقاري ماشا ضيح ماشا قرح ذو كده عضو bar iyo galbeed diinta way gaari doonta hada meel adduunka kamid ah oo islaam joogin lama sheegin hatta China u baalayo u jooga islaamku u jooga huwa alle alladi allah way arsala dilay rasuulahu rasuulkiisa sharafta labil hu daahanun bula diray iyo wadiinil haqq diin dab ah li yidhiirahu inuu ka qaalibiyo loo ka adkaysiyo diintiisa ala diini diino dhan kulli dhamaanti walaw kale hal mushrikuuna mushrikuuna tabanaan الهدى وحال لوجتي ذا أحكامه هي حق هي علم قال لوجتي ذا دين الحق وحال لوجتي ذا عبادة نبي الله محمد وحال الله دري أحكام هي علم وناسا هي عبادة في عن بال الله دري هو الله الذي الله هوي أرسل دليل رسوله ورسوله في سبيل الهدى هنون الله دري أو شرعي هي علم الله دري هي ودين الحق عبادة نبأ وألا درت الله سمعنا يوم ليظهره inu ka qaalib yeelo diinka loo dhiibay nabi maxamed ala diini diin oo dhan asha ku jirta waa jeeziya ala adyaan bay ka dhigantay ala diini diin oo dhan kullihi damaanti walaw kale hal mushrikuuna mushrikuun taabanaan waxa way mushrikuun taabanaan marka leelayay in dhahoodo shan ah ee diintii kaamil noqonaysa afidaysa wallahi subhanahu wa ta'ala.